ول وی اللہ دی پاک بارگاہ وچ دعا ٻیٹھے منگدے۔ ݙیکھو نا، نبی ہوون تے ول دعا منگے، کتنا کمال ہوسی۔ اساں تاں چھوٹے جیہے بندے تھی سڳدے ہیں، اساں نکے جیہے بندے ہیں، اساں مختصر جیہے بندے ہیں، ساݙا تاں شمار ہی کائنی، ساݙی تاں ڳیݨ ہی کائنی، ساکوں تاں کوئی ڳݨدا ہی نہیں، اساں تاں کہیں شمار اچ ہی کائنی سے، مگر ول وی اساں آکڑ اچ پورے ہیں، ول وی اساں پھوت اچ پورے ہیں، ول وی آکھ ݙینے ہیں، یار دعا منگو کیوں؟ اللہ دی ذات پاک فرمیندے نے، میݙے نبی میݙے کول منگدے پئے، توں اچا ہیں۔ میݙے نبی میݙے کول دست سوال دراز کریندے پئے، تیݙا منصب نبوت اچا ہے۔ اگر توں چاہنے میں رب دی عنایتاں کوں، اگر توں چاہنے میں رب دیاں نوازشاں کوں، اگر توں چاہنے کہ میں رب دیاں عنایتاں تیکوں ملن، نوازشاں تیکوں ملن، میݙیاں رحمتاں تیکوں ملن، ول میݙی پاک بارگاہ دا واقعی حکم ہے کہ توں کݙاں ݙو چیزاں نہ چھوڑیں۔ اللہ کیڑھیاں؟ فرمایا، ہک نماز نہ چھوڑیں، ٻیا دعا نہ چھوڑیں۔ سبحان اللہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اتنے وݙے منصب نبوت تے فائز تھیوݨ والے اللہ کریم دی پاک بارگاہ وچ دعا ٻیٹھے منگدے۔ اور ول اللہ کریم دی پاک بارگاہ نے انہاں دیاں دلیلاں قرآن وچ ݙتیاں، واضح طور تے ݙتیاں۔ فرمایا، یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ۔ اللہ کریم دی ذات پاک نے فرمایا، اگر تساں ایمان والے ہیوے تے میݙے محمد دے تابعدار ہیوے اور میرے مصطفیٰ کریم دے خدمت گزار ہیوے، ول میں رب تعالیٰ دی ذات پاک دا حکم ہے، والصلاۃ، ول کݙاں نماز ہی نہ چھڑائے تے دعا ہی نہ چھڑائے۔ واہ، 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 کیا بات۔ ہݨ اتھاں اللہ کریم دی ذات پاک نے واضح طور تے ارشاد فرمایا تے نبی ہوندے او ہن جنہاں دی ساری زندگی اللہ دے حکماں دے عین مطابق گزری۔ اور ول اللہ کریم دی ذات پاک نے ہی وجہ واسطے تہاݙے میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے قلب اطہر دے اتے قرآن مجید نازل کر تے ݙس ݙتا۔ آپ نے فرمایا، اگر میرے قابل تے مقبول بندے بݨنا چاہندے وے، ول میں رب دی ذات پاک دا حکم ہے، کݙاں دعا کولوں اعراض نہ کراہے، دعا کولوں منہ نہ مڑاہے، اور کݙاں دعا منگݨا نہ چھڑائے۔ جیڑھا دعا نی منگدا نا، ایندا مطلب ہے او رب دی حق، رب دی رحمت دا طلبگار کائنی۔ واہ۔ تے ول اگر رب دی رحمت دا طالب کائنی، کیا اوکوں کہیں ٻئے نال امید ہے؟ اللہ۔ کیا او ول کہیں ٻئے کولوں منگسی؟ اللہ دی ذات پاک فرمیندے، جیڑھا میرے کولوں منگدا ٻیٹھے، ایندا مطلب ہے کہ اڄ ہی میری رحمت دا طلبگار ہے۔ تے کوشش کیتا کرو، کہیں ویلے دعا منگݨ the time تھی ونڄے نا، تے ول وقت نہ ݙٹھا کرو، اللہ دی پاک بارگاہ وچ ہوں ویلے دعا منگ چھوڑو۔ کیونکہ ڈھیر سارے لوگ ول ساݙے اتے پابندی لا ݙیندن، ول فتوے شتوے ساݙے اتے لا ݙیندن، ایں ویلے منگو تے ایں ویلے نہ منگو۔ جݙݨ اللہ پابندی کائنی کیتی، اساں کیوں پابندی؟ سبحان اللہ۔ ہیں؟ جیلے رب تعالیٰ دی ذات پاک نے ساکوں کائنی آکھا بھئی ایں ویلے نہ منگو تے ایں ویلے منگو، ول خالق دی پاک بارگاہ وچوں اساں کیوں اوں لمحے دا انتظار کروں؟ اللہ دی ذات پاک نے واضح طور دے اتے کلام مجید فرمایا، اذا دعان فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون۔ اذا، جݙݨ، دعا، دعا منگو۔ واہ واہ، کیا بات ہے۔ بالکل آسان جیہے لفظ ݙیندا کھڑاں، اذا، جݙݨ، سرائیکی جیڑھے ویلے، ٻئی زبان جس وقت، جس وقت، جݙݨ، جیڑھے ویلے، دعا، دعا منگو۔ اللہ ول کیا کریسے؟ فرمایا، فلیستجیبوا لی، قبول کریساں۔ واہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، میلاد مصطفیٰ۔ تے ول بندہ ہوں بات کوں نا بندہ رد کر ݙیندے اور بندہ ہوں بات کوں نا ختم کر ݙیندے۔ جݙݨ اللہ دی ذات پاک فرمیندے پن جیڑھے ویلے منگو، تے مولوی فتویٰ کھڑا ݙیندے ایں ویلے منگو تے ایں ویلے نہ منگو۔ ہݨ مولوی دی منیسو یا رب ذوالجلال؟ واہ، کیا بات ہے، کیا بات۔ پتہ چل ڳیا، او بندہ چنڳا نہیں ہوندا جیڑھا اللہ دی رحمت کوں محدود سمجھے۔ بندہ او چنڳا ہوندا جیڑھا اللہ دی رحمت کوں لامحدود سمجھے۔ بے شک۔ ہیں؟ اللہ دی ذات پاک فرمایا، اگر میرے قابل بندے بݨنا چاہندے وے، تاں ول میں رب دی ذات پاک دا حکم ہے، تساں دعا منگو۔ اللہ کہیں ٻئے وی دعا منگی ہے؟ رب دی ذات پاک فرمایا، جݙݨ نبیاں منگی ہے، تساں کیوں نہیں وے منگدے؟ ہیں؟ تاں ول اتھاں اللہ رب العزت دی ذات پاک دے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی ذات پاک دے پیارے نبی حضرت سیدنا یوسف علیہ السلام، آپ اللہ دی پاک بارگاہ وچ تے اے دعا منگی۔ پر ایں دعا دے بارے نا اللہ ساکوں تسلی وݙی ساری چا ݙتی۔ ایندی مثال ݙاڈھا ہوندی ہے کہ جیلے شیطان کوں اللہ سئیں رجیم قرار ݙتا ہئی نا، آواز، ایکو بند کرو ذرا، میک the power کھولو جی، ایکو بند کرو، میک the power کھولو۔ جݙݨ اللہ دی ذات پاک نے شیطان کوں رجیم قرار ݙتا ہے نا، بس ایہ آواز ٹھیک۔ شیطان کوں اللہ سئیں جیلے لعنتی بݨایا ہے، سرائیکی اچ آہدن، جیلے اللہ سئیں کوں لعنتی بݨایا، یعنی اللہ سئیں جیلے ایندے تے لعنت بے شمار کیتی ہئی نا، ول اللہ کریم دی پاک بارگاہ چ رو پیا ہئی۔ آکھݨ لڳا، تیں تاں میکوں لعنتی بݨا چھوڑے، تے تیں میکوں جنت اچوں کڈھ چھوڑے، میں تیݙے بندے کوں جنت وڑݨ کائنا ݙیندا۔ اللہ دی ذات پاک نے فرمایا، توں ہی ٹل لا گھن۔ اللہ اکبر، توں ہی ایڑی چوٹی دا زور لا گھن، بندے میݙے ویسن جنت۔ ول جلدی نال اللہ کریم دی پاک بارگاہ وچ عرض کریندے، لأغوینہم اجمعین، میں ساریاں کوں گمراہ کریساں، مگر اڳوں ول ہک لفظ آہدے، الا عبادک منہم المخلصین، پر جیڑھا تیݙا خالص ہوسی نا، ہائے ہائے، جیڑھا تیݙا مخلص ہوسی نا، جیڑھا تیݙا ہوسی نا، میݙا وس اوندے تے نہیں چل سڳدا، میݙی طاقت اوندے تے نہیں چل سڳدی۔ جیڑھا تیݙا ہوسی، اڄ وی اگر کوئی بندہ آکھے چا ݙساؤ تاں سہی، او کون ہے جیڑھا اللہ دا ہے؟ اور جتھاں شیطان ہی آکھ ݙیندے، ایندے تے میݙا وس نہیں چلدا۔ اگر سرزمین جلال پور اچ ݙیکھݨا ہووے تاں حافظ فتح اللہ کوں چا ݙیکھو۔ اگر ول ݙیکھو چا تاں ول وݙے پیر پروں ستے پئے۔ اگر ول چا ݙیکھو تاں ول میرے خیال میں پار ٹپ ونڄو، وݙا سارا جوان ستا پئے جیندا ناں محکم الدین سہرانی۔ اگر ول ہی اللہ دا خالص بندہ ݙیکھݨا چاہندے وے، ول میں ہک دریا ٹپ ونڄو، اڳوں وݙا سارا جوان ستا پئے جیندا ناں خواجہ فرید ہے۔ حق فرید، حق فرید۔ اے او لوگ ہن جنہاں دے بارے شیطان ہی رو پیا ہئی اور آکھݨ لڳا ہئی، انہاں بندیاں دے اتے میݙا وس نہیں لڳدا، اور میݙا وس اتنا نہیں لڳدا۔ اللہ دی ذات پاک فرمایا، کیوں اتھاں عاجز تھی ڳئے تے مجبور تھی ڳئے؟ آہدے، عبادک، اے جو تیݙا۔ اللہ اکبر۔ اچھا، اتھاں تاں شیطان ہی من ڳئے، اے ہوندے ہن۔ اللہ اکبر۔ ہک دفعہ ول آکھاں چا۔ اچھا، ایکوں سرائیکی اچ آکھاں چا، لعنتی من ڳئے، اے ہوندے ہن۔ اللہ اکبر۔ چلو ول ٻئی طرح آکھاں چا، او جیندے اتے خدا دی ہر ویلے لعنت ہے، او من ڳن ولی اللہ دے۔ ہیں؟ تے جیڑھا تریجھے بٹن دے تلے رکھی کھڑا ہووے، تے سر دے اتے 2000 گز دا پٹکا ہی رکھی کھڑا ہووے، ہتھ اچ 1000 دانے دی تسبیح رکھی کھڑا ہووے، آکھے میں ولیاں کوں نہیں منیندا۔ تے شیطان ہی آہدا پئے، اوئے میں شیطان تھی تے من ڳیاں، توں تاں میرے کولوں اتلا پوڑ ہے۔ تائیں اڄاں تک ولیاں کوں نہیں مننا، پتہ چل ڳیا ولی دا انکار او کریسی جیڑھا شیطان توں ہی بدتر ہوسی، پر جیڑھا ولیاں دا اقرار ٻیٹھا کریندا ہوسی، سمجھائے محمد دا غلام، آقا کریم دا تابعدار ہوسی۔ تاں اللہ کریم دی ذات پاک دی پاک بارگاہ وچ آہدے کہ اگر تیݙے ہوسن تاں ول اتھاں میں انہاں کوں گمراہ نہیں کر سڳدا۔ اللہ دی ذات پاک فرمائے، لأغوینہم اجمعین، جے اگر میرے بندیاں کوں گمراہ کریسیں تاں ول تیݙے کول طریقہ کیا ہے، فارمولہ کیا ہے، کیا کریسیں میرے بندیاں کوں اپݨے پنجہ گرفت وچ پیسیں؟ اڳوں جملہ سݨائے، رب نے قرآن دا جز بݨائے، ثم لآتینہم من بین ایدیہم ومن خلفہم وعن ایمانہم وعن شمائلہم ولا تجد اکثرہم شاکرین۔ تیرے بندیاں کوں اڳوں ہی قابو کریساں، پچھوں ہی قابو کریساں، اڳوات اچ قابو کریساں، پچھوات اچ قابو کریساں، دائیں قابو کریساں، بائیں قابو کریساں، ابھے چوں قابو کریساں، لمے توں قابو کریساں، ہر پاسوں میں تیݙے بندے کوں پنجہ گرفت اچ پیساں، قابو کر گھنساں۔ تیݙا بندہ کݙے ونڄݨ لڳسی، ونڄ کائنا سڳسی، میݙے پنجہ گرفت اچ رہسی، گمراہ چا کریساں، جنت اچ ونڄ کائنا سڳسی۔ رب دی ذات پاک فرمائے، ایں ڳالھوں تاں میں رب آکھے توں ٹل لا گھن، چارے پاسے تائیں قابو کیتے نی، پر ݙو پاسے چھوڑ۔ اڳوں جلدی نال تے ݙو پاسے کیڑھے چھوڑے؟ غیب وچوں آواز آئی، تیکوں پتہ کائنی او ݙو پاسے کیڑھے ہن؟ مولا کیڑھے ہن؟ رب تعالیٰ دی ذات پاک فرمایا، ہک تلواں پاسا تے ہک اتلا۔ مولا تلے کیا ہے؟ فرمایا تلے فرش ہے، اتے تلے زمین ہے، اتے آسمان ہے۔ مولا تلے زمین ہے، اتے آسمان ہے، تلے اتے تیرا بندہ کیا کریسی؟ رب دی ذات پاک فرمایا، جے ہوسی تاں میݙا۔ اے ہݨ ترکڑی چا تے نا، میں تہاکوں ݙسیندا پیاں، وزن اپݨا آپ کر گھنا۔ جے ہوسی تاں میݙا، نہ نماز چھڑیسی، نہ دعا چھڑیسی۔ سر سجدے چ رکھسی، ول معاف چا کریساں، جے دعا چا منگسی تاں ول معاف چا کریساں۔ اوئے پتہ چل ڳیا۔ رب دی ذات پاک فرمایا، لوگو، شیطان کول بچݨا چاہندے وے؟ جی ہاں مولا، بچݨا چاہندے ہیں۔ فرمایا، ول شیطان دے بچݨ دا ہکو طریقہ ہی وے، نہ دعا چھڑا ہے، نہ نماز چھڑا ہے۔ سبحان اللہ۔ ہݨ ایں نماز دے اتے ہک ڳالھ ولی میں اڳاں ٹر پواں۔ سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی بارگاہ نبوت دے اندر ہک عورت حاضر تھئی، اور جیڑھی سرکار دی خدمت اقدس دے اندر عورت حاضر تھئی ہئی، او اجنبی عورت ہئی، اوپری عورت ہئی، مکہ پاک دے قبیلیاں وچ رہندی ہئی، پہاڑاں دے دامن وچ رہندی ہئی، اور سرکار دی پاک بارگاہ وچ حاضر تھئی، یا رسول اللہ، تہاݙے کول آئی ہاں۔ سائیں دی ذات پاک فرمایا، خیر تاں ہے؟ عرض کریندی ہے، تہاݙے کول ایں وجہ واسطے آئی ہاں، میں ہک رات کوں خواب ݙٹھے، میکوں اوندی تعبیر چا ݙس۔ آقا کریم دی ذات پاک نے فرمایا، کیا خواب ݙٹھے؟ عرض کریندی ہے، رات کوں ستی پئی ہم تے گوشت دا ٹکڑا تے گوشت دا لوتھڑا میݙے گھر وچ آ پئے، ایہو کجھ ݙسو چا، شالا کرے میݙے گھر کوں خیر۔ اڄ وی کہیں دے کاکے ٻاہر ہوون، کہیں دا پتر ٻاہر ہووے، کہیں دے ٻچے ٻاہر ہوون، کہیں دا گھر والا ٻاہر ہووے، تے میرے خیال تے کجھ نہ کجھ خیال آ ونڄے، خواب ݙیکھے تے فوراً بندے کوں پرچھیج پئے ویندن، خیال پئے ویندن، وہم پئے ویندن۔ اللہ کرے مسافراں کوں خیر ہووے، پتراں کوں خیر ہووے، شالا کرے ٻاہر دے کاکیاں کوں خیر ہووے۔ آخر کجھ تاں تھی پوندے، مگر کوشش کیتا کرو جی اگر ایہو جہیں ڳالھ تھی پووے نا، ول پیراں چنڳیاں کول ڳئے۔ ہاں، ٻاہروں دکاناں ڈھیر سارے لائی ٻیٹھے ہن، ول وݙیاں وݙیاں ہٹیاں بݨائی ٻیٹھے ہن۔ ایمان نال ول کھانے چلھا ہی نہیں ٻلݨ ݙیندے۔ ایݙے ظالم تھی چکے ہن، اللہ دی اݙوں مہنگائی کھاندی، اݙوں پیر ہی کھاندے۔ ایݙے وݙے وݙے پیر آئے ٻیٹھے ہن، ایمان نال ٻاہر بندہ چلا ونڄے، ݙوئی نال ڈالا دا لڳݨ ہی نہیں ݙیندے، گھر دا چلھا ٻلݨ ہی نہیں ݙیندے۔ اللہ کرے کوئی پیر ملے پر روشن ضمیر ملے۔ ہائے ہائے، واہ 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 واہ۔ اللہ کرے کوئی پیر ملے پر روشن ضمیر ملے، پر کوئی بدر منیر ملے۔ ہائے ہائے، کیا بات ہے۔ ٻئی طرح کا اللہ کرے کوئی مہر علی ملے۔ ہائے ہائے، واہ واہ۔ ایہو جہے کول بندہ جلے پہنچدے نا، اللہ دی قسم ہے، او بندے کوں مایوس نہیں کریندے، تسلی ایہو جہی ݙیندن، ݙکھ ہی کڈھ۔ ول ہاں، ول اتنا کجھ پیار چا کریندن، ول کائنات دے اندر اتنا کجھ سوہݨے لمحے چا کریندن۔ اڄ تاں اللہ دی قسم ہے، جیڑھے کولوں چلے ونڄو، ہٹیاں وݙیاں وݙیاں ہن۔ اللہ۔ ہائے ہائے، کہیں بابے ٻئی زبان چا آکھیا، وہ جو بیچ دیتے دوائے دل، وہ دکان اپنی بڑھا۔ اللہ دی قسم ہے، پیر او نہیں ہوندا کہیں جیندیاں پیڑاں کوں ودھاوے۔ پیر او ہوندا جیڑھا پیڑاں مکاوے۔ واہ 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 واہ، کیا بات ہے۔ ݙکھدے تاں پہلے ہی ودے ہاسے، پریشان تاں پہلے ہی ہاسے۔ تے ول آہدا پئے کپڑا 10 گز گھدی آؤ تے دالی 3 کلو گھدی آؤ تے گھیو دے ترے پیکٹ گھدی آؤ، کوئی لیلا ٻکرا ہی چھکی آؤ، کوئی ککڑ شکڑ ہی چھکی آؤ۔ او کہے ایہو شکر ہے، جلدی میݙے کول آ ڳئے تے کوئی چھتے نہیں چمبڑ ڳئے۔ اللہ اکبر۔ چلو چھتے تاں جݙݨ چھڑیسن۔ اللہ اکبر۔ صدقے۔ مہربانی یار۔ کیا بات۔ مہربانی، مہربانی، تہاݙی توجہ ہے بھائی۔ او تاں جݙݨ چھڑیسن، چھڑیسن، تیݙے کول چھٹاں دا پتہ لڳے چھتا ہے۔ اللہ اکبر۔ پیر او نہیں ہوندا جیڑھا کہیں دے ݙکھ کوں ودھاوے۔ پیر او ہوندے جیڑھا کہیں دے ݙکھ مکاوے۔ مکاوے۔ واہ، واہ، واہ۔ اللہ اکبر۔ او کائنات وچ اڄ وی رب دی ذات پاک نے ساکوں پیر ݙتن، مگر کݙاں انہاں پیراں دے پچھوں اے پیروی نہ کرائے جیڑھا آکھے جادو اگر مکواوݨا چاہنے تاں ول سور دی ہݙی رکھ چا۔ اللہ دی قسم ہے، ساݙے معاشرے دے اندر ایک گندی بیماری آ چکی ہے، جتھاں بندے آہدن کہ تساں سور دی ہݙی رکھو چا، جادو کائنا تھیسی۔ ہک کاکا میرے کول آ ڳیا، میکوں آہدے، پیر میکوں آہدے سور دی ہݙی رکھ چا۔ میں کہیا ول توں کیا آہدیں؟ آہدے ݙیہاڑے ودا رہنے، جنگلیاں شنگلیاں چ پہنچ وینے، ٹٻیاں شٻیاں چ پہنچ وینے، کدے ہݙی مݙی دا چائی آ۔ اللہ اکبر۔ میں کہیا ول میں کݙاں کوشش تاں کائنی کیتی، ہک تاں کنجر سور کوں کݙاں ݙٹھا کائنی۔ اللہ، کیا بات ہے۔ تے گدڑ دا ݙٹھن۔ اللہ اکبر۔ تے میرے خیال ہے ایہو جیڑھا میں تھی آکھنا، انواں نہ روڈاں دے اتے 2، 2، 3، 3 بجے تک رات کوں ودا رہنا، بگھاڑ ہی کائنی ݙٹھے۔ اللہ۔ میں بابیاں کول پچھا، میں کہ بگھاڑ کائنی؟ ابا جیڑھا فرمایا بگھاڑ ہݨ کائنا ہوسن۔ میں کہ کیوں، وجہ کیا ہے؟ ابا جیڑھا فرمایا پہلے ٻکری چاوݨ آندا ہئی، ہݨ نہیں آندا۔ میں کہ کھرے دا کڄے پئے۔ اللہ اکبر۔ بولو دا بیٹھی۔ میرے خیال سے ہݨ کوئی تھال شال پیا ہئی۔ زیارت کردے آندا تاں پیا۔ ہاں، تھال شال پیا ہئی۔ میں کہ ہݨ بگھاڑ ہن کائنا، کھرے کڄے پئے۔ میں پیا دن ہݨ ضروری ہوں آوݨے۔ کیا بات۔ سبحان اللہ۔ ایمان نال او ہی روندا ودے، لیکے کھٹیندا ودے، شکر کریندا ودے، لک ڳئے۔ آہدے ایہو شکر ہے میں پہلے لک ڳیا۔ اوئے کنجر بگھاڑ، توں کیوں نہیں آندا؟ او آکھے، اوئے خدا دی قسم، جیڑھا ہی بند کر دیاں وا، ہک دا چیناں۔ اللہ، کیا بات۔ ہاں، زندہ باد۔ ہائے، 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 ہائے۔ جیڑھا ہی بند کر دیاں نا، ہک دا چیناں ہم۔ ہائے، میریاں لتاں چار ہن، پر ہک ولائی ودا ہم۔ صدقے تھی ونڄاں انہاں ݙو لتاں the machine دو۔ ایڑ ولائی۔ اللہ، اللہ۔ بگھاڑ ہی آہدا ہوسی، رب میکوں ہی درندہ بݨائے۔ جی۔ خدا دا ناں ہی وے، اوئے خدا دا ناں ہی وے، کہیں دی ݙوئی نال ڈالا لڳݨ۔ خدا دا ناں وے کہیں دے چلھے ٻلݨ ݙیوائے۔ یاد رکھائے، جیڑھا کہیں دے مال دے اتے نظر غلط رکھدے، اوکوں ایمان نصیب تھیوے۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اڄ جیڑھا شخص آکھے توں گھر دے اندر سور دی ہݙی رکھ تے جادو کائنا تھیسی، خدا دی قسم ہے، جادو کائنا تھیسی، کائنا تھیسی، کائنا تھیسی۔ پر ہک بات یاد رکھائے، کلمہ ہی نصیب کرے۔ کائنا تھیسی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اگر جادو کوں مکاوݨا چاہندے وے، قل یا ایھا الکافرون۔ واہ، حضور کیا بڑا مفت ٹوٹکا ݙسیندا پیاں، بس سبحان اللہ ݙیوائے ٻیٹھے تے تہاکوں ٹوٹکا مفت ݙسیندا پیاں۔ قل یا ایھا الکافرون، جادو مکاوݨا چاہندے وے، قل ہو اللہ احد، جادو مکاوݨا چاہندے وے، قل اعوذ برب الفلق، جادو مکاوݨا چاہندے وے، قل اعوذ برب الناس، اے چارے قل چا پڑھو۔ واہ، کیا بات ہے۔ میرے مصطفیٰ دی ذات پاک فرمیندن، آیت الکرسی چا پڑھو، مال چوری کائنا تھیسی، چارے قل پڑھو، جادو کائنا تھیسی۔ واہ۔ سمݨ دے ٹائم دے اتے سورۃ ملک پڑھو، ایمان والے مرد تے محمد دے غلام۔ واہ، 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 واہ۔ نعرۂ تکبیر، اچا ݙے میݙا ویر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، پنج نعرے، پنجتن سوا لکھ، نعرۂ حیدری۔ سرکار مدینہ، واہ، واہ، وسلم دی ذات پاک نے فرمایا، کیا خواب ݙٹھے؟ آکھݨ لڳی، گوشت دا ٹکڑا میݙے ویڑھے اچ آ۔ آقا دی ذات پاک نے فرمایا، خواب دی تعبیر پچھدی؟ انہاں آکھیا، جی۔ آقا فرمایا، تیݙا گھر والا گھر ہے یا ٻاہر سفر تے؟ عرض کریندی، یا رسول اللہ، میرا ٻاہر گھر والا کماوݨ ڳیا ودے۔ سرکار دی ذات پاک نے فرمایا، تیݙا گھر والا جے کماوݨ ڳیا ودے، تاں ول تیݙے خواب دی تعبیر اے ہے، ونڄ صبر کر تے نماز پڑھ۔ بالکل توجہ، صبر کر تے نماز پڑھ۔ عورت آہدی ہے، کیونکہ سائیں دا فرمان ہے، آقا دی پاک بارگاہ وچ گوش گزار کر چکی ہم۔ آقا دی ذات پاک جیڑھے میکوں ایہو کجھ فرمائے نا، صبر کر تے نماز پڑھ۔ آخر میں وی تاں سائیں دا کلمہ پڑھݨے۔ آخر میں وی تاں ٻالاں ٻچیاں والی ہم، پتہ تاں چل چکا ہئی کہ ہیں ڳالھ اچ راز کیا ہے۔ میکوں پتہ لڳ ڳیا ہئی میݙے گھر والے کوں خیر کائنی اور میرا گھر والا موت دے گھاٹ اتر چکے اور لقمۂ اجل بݨ چکے۔ آپ فرمیندن، ایہو کجھ دل اچ خیال آیا، آقا دی پاک بارگاہ چوں ایہو کجھ حکم دی تعمیل کر تے ویندی پئی ہم۔ میں کہ چلو گھر تاں ویساں، چلو صدیق اکبر دے گھر تاں ونڄاں پئی۔ واہ، واہ، آپ فرمیندن، واہ۔ ایویں رستے دے اندر حضرت ابوبکر صدیق سئیں دا گھر آندا ہے۔ اللہ اکبر، اللہ کرے رلے مکے ڄلوں۔ آمین، آمین۔ ہک دفعہ ول آکھݨا چاہنا، اللہ کرے رلے ڄلوں۔ آمین۔ اے جیلے رلے ڄلسوں نا، ول ایویں باب عبدالعزیز کول نکلسوں، ول اڳوں چوک آ ویسی وݙا گھڑی والا، ول گھڑی والے چوک کول ول چائنا ٹاور آ ویسی، ول جیڑھا چائنا دا ٹاور آ ویسی، جیکوں مکہ ٹاور آہدن، ول ایویں ٻاہر نکلسوں، ول ایویں کبوتراں والا چوک آ ویسی۔ سبحان اللہ۔ جیڑھا ایہو کبوتراں والا چوک ہے، ول ہیندے چوں ݙو راہ نکلدن، ہک شاہراہ خلیل نکلدے، ٻیا ہجرہ روڈ نکلدے۔ اے جیڑھا شاہراہ خلیل ہے، اُݙے کائنا ویسوں۔ اے جیڑھا، واہ، ہجرہ روڈ ہے، ہیں ہجرہ روڈ پہاڑ جتھاں مکدا پئے، ہیندی چنڈ اچ صدیق اکبر دا گھر ہے۔ واہ واہ، کیا بات ہے۔ اتھائیں صدیق اکبر سئیں دا گھر ہے۔ اور جے اگر سائیں دا دروازہ ݙیکھݨا چاہندے وے، تاں ول اللہ کرے طواف کٹھے کریندے وے۔ آمین۔ پر جیلے طواف کٹھے کریسوں، ول تہاکوں میں آکھ ݙیساں بھئی ایویں زمزم دا پیتی ہوں۔ ہاں، ہاں، ول ایویں زمزم والے کھوہ والے پاسے ویسوں تاں اڳوں وݙی ساری ہک پہاڑ آسی، جیندے بارے اللہ دی ذات پاک فرمایا، ان الصفا والمروۃ من شعائر اللہ فمن حج البیت او اعتمر فلا جناح علیہ ان یطوف بہما ومن تطوع خیرا فان اللہ شاکر علیم۔ سبحان اللہ، کیا بات۔ جیڑھا صفا تے مروہ دا پہاڑ ہے، اللہ اے کیڑھے پہاڑ ہے؟ فرمایا، من شعائر اللہ، اے میں رب دیاں نشانیاں۔ اللہ اکبر۔ ٻئے مقام دے اتے اللہ دی ذات پاک فرمایا، ومن یعظم شعائر اللہ فانہا من تقوی القلوب۔ اللہ دی ذات پاک فرمایا، جیڑھے جانور ہن میریاں نشانیاں۔ اللہ سئیاں کئی ویلے پہاڑاں کوں آہدے تیریاں نشانیاں، کئی ویلے ڈھانڈیاں کوں آہدے تیریاں نشانیاں۔ اللہ اے ساریاں نشانیاں کہیاں۔ رب تعالیٰ دی ذات پاک نے فرمایا، انہاں پہاڑاں کوں نسبت جݙݨ دی نبی نال تھئی ہے، ول پہاڑ میݙے۔ اور انہاں جانوراں کوں نسبت جݙݨ دی نبی نال تھئی ہے، ول او جانور وی میݙے ہن۔ اللہ او کیڑھے پہاڑ ہن جنہاں کوں نسبت تیری ذات پاک دے نبیاں نال تھی چکی ہے؟ اللہ دی ذات پاک فرمایا، جیڑھے قربانی دے جانور ہن، خیال کرائے، نہ انہاں کوں ݙنڈے مرائے، نہ انہاں کوں سوٹیاں مرائے، نہ انہاں کوں تکلیف ݙیوائے۔ جݙݨ قربانی دا جانور گھر اچ آ کھڑے، ایویں نہ سمجھائے فلانے دا ہے، فلانے دا ہے، ایویں سمجھائے، ومن یعظم شعائر اللہ۔ واہ، کیا بات ہے۔ جانور میݙا ہے۔ اللہ سئیں، ول ایں جانور نال کیا کروں؟ فرمایا، جی۔ ومن یعظم، ول ایندی تعظیم کرائے۔ ہائے ہائے۔ نعرۂ تکبیر، اچا ݙے نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ اللہ اکبر۔ جیڑھا جانور نبی دے ناں نال کھڑے، اوندی تاں تعظیم کروں۔ جی۔ اے تاں ول آکھݨا چاہنا، جیڑھا جانور نبی دے ناں تے کھڑے، او جانور دی تعظیم تاں کروں، جے نبی دا ناں ہووے۔ اوندی تعظیم نہ کروں۔ تاں اقبال اتھائیں فرمیندے کہ مجھے فخر ہے نہ کسی کام پر، نہ سجود پر، نہ قیام پر، مجھے فخر ہے تو فقط مصطفیٰ تیرے میٹھے نام پر۔ آپ نے فرمایا، میں جانوراں دی تعظیم بھی دل وچ رکھنا، مگر میرے دل دے اندر جیڑھی سب توں پہلی تعظیم ہے، او میرے محمد دے نام دی۔ واہ واہ، کیا بات۔ مصطفیٰ کریم دے نام نامی، اسم گرامی دی ہے۔ ہݨ اتھاں توجہ کرو، بڑے بڑے پیارے جانور ہن۔ اللہ کریم دی پاک بارگاہ وچ ایک نبی ہے، جیندا ناں سیدنا حضرت صالح علیہ السلام ہے۔ اللہ کریم دی ذات پاک فرمایا، تساں نبوت دا اعلان کرو۔ آپ نے جلے نبوت دا اعلان کیتا، تاں خدائے رب ذوالجلال دی ذات پاک فرمایا، ولی انہاں بندیاں کوں ونڄو تبلیغ کرو۔ آپ ولی انہاں بندیاں کول آ ڳئے۔ آپ نے فرمایا، میں اللہ دا نبی ہاں، نام میرا صالح ہے، اور میں نبوت دا اعلان کیتے، کلمہ پڑھو تے اللہ کوں منو۔ انہاں آکھیا، اگر تہاݙا کلمہ پڑھسوں نا، ساݙا ایک مطالبہ پورا کرو چا، ول تہاݙا کلمہ پڑھسوں۔ آپ فرمایا، کیا؟ انہاں آکھیا، ایک پتھر چانے، پتھر وچوں ݙاچی نکلے، ݙاچی ڳبھݨ ہووے، جلے ٻاہر آوے، ویا پووے، ݙیوے توݙا، ول کلمہ پڑھسوں۔ اللہ اکبر۔ آپ نے فرمایا، اپݨے عقل دا علاج کرو، بھلا پتھراں وچوں ݙاچیاں نکلیاں؟ اللہ اکبر۔ اللہ، بھلا پتھراں وچوں ݙاچیاں نکلیاں؟ انہاں آکھیا، ساکوں ہی پتہ ہے، پتھر وچوں ݙاچی نہیں نکلدی، پر نبی آکھے چا رکدی نہیں۔ سبحان اللہ۔ آپ نے فرمایا، اچھا؟ انہاں آکھیا، جی۔ آپ نے فرمایا، چلو ونڄو پتھر چاؤ۔ پتھر چاوݨ واسطے بھڄ پئے۔ ایویں 20، 25 بندے جو بھڄے، اڳوں بڑے سارے کوئی بندے ٻیٹھے ہن۔ انہاں پچھیا، خیر ہے، کݙے ددڑ پٹی ویندے وے؟ انہاں آکھیا، ایک نبی آئے ودے، اساں انہاں دے سامݨے مطالبہ کیتے کہ ساݙے سامݨے ایک پتھر وے، پتھر وچوں ݙاچی کڈھو چا، ول تہاݙا کلمہ چا پڑھسوں۔ انہاں آکھیا، پتھر وچوں ݙاچی نکلݨی کائنی، اساں کلمہ پڑھݨا کائنی۔ ول نبی آہدا ٻیٹھے، حجت تمام کائنا تھیسی۔ قیامت آلی مر اللہ سئیں دے سامݨے جو آکھ ݙیسی، میں تبلیغ واسطے ڳیا ہم، اساں ول اللہ سئیں کوں آکھ ݙیسوں، تیݙا نبی ایویں کرے ہا چا، تاں اساں ول کلمہ پڑھوں ہا چا۔ ایویں کیتا کائنی، اساں کلمہ پڑھا کائنی۔ انہاں چوں ہک بندہ کھڑا ہے، اوں آکھیا، اوئے نبی ہیوے، آکھسی چا، رکسی کائنی۔ انہاں آکھیا، یار ڳالھ اے ہے بھئی، نر چوں مادی، مادی چوں نر، اے تاں اڄ تک سݨے سے، جنس چوں ہم جنس چیزاں تاں نکلن، پر اے تاں کݙاں کہیں سے سݨا کہ اساں گݙوں جھوڈل تے ڄمے برسین۔ اساں تاں کݙاں نہیں سے سݨا، اے تاں کہیں نہیں سے سݨا بھئی، گݙوں اساں پھٹی تے ڄمے کݨک، اے تاں کݙاں نہیں تھی سڳدا، چھٹوں اساں مکائی تے ڄمے جوار، اے تاں کݙاں نہیں تھی سڳدا، اساں چھٹوں وچ اسبغول۔ اے کیا تھیندے پئے؟ ہائے ہائے۔ کھویندے شویندے تاں نہیں، میں ناں دا گھنو ٻیٹھے۔ ہیں؟ میرے کوں ہک بندہ آکھݨ لڳا، بلنگو جلال پور تھیندے۔ توں اڄ کل ݙہیں ودے بلنگو تاں ݙیکھیں۔ میں ول ہک ݙیہاڑا کاکے کول پچھیا، میں کہ بلنگو، میکوں پہلے پیر ابا تقریراں کیتیاں کر، اے تیکوں پتہ کائنی گݙیندا کیڑھے موسم وچ۔ واہ واہ۔ میں کہ یار ریٹ چوکھا ہے، میکوں پیا آہدے اساں ݙسوں چا تاں ساکوں چونڈھی کھن تیکوں ݙیوݨ دا روز کیا نہ کرے۔ میں کہ شالا کرے تہاݙے نصیب تھی ونڄے۔ آمین۔ پہلے ویلے ویلے چنڳے ہوندے ہن، پہلے ڄٹ مٹ ہوندے ہن، چنڳے ہوندے ہن، منل وٹ ہوندے ہن، لوکاں نال منل دکھا ہوندے ہن۔ ایݙے سوہݨے ڄٹ ہوندے ہن، نویں نویں کوئی چیز آ ونڄے ہا، ولو پہلے مولویاں کوں ݙیندے ہن، اماماں کوں ݙیندے ہن، ٻیا ہی کجھ نہ ساڳ لائے پوے پیراں کوں ݙیندے ہن۔ میرے خیال دے کوئی کھیر نواں آ ونڄے ہا، ول پیراں کوں ݙولی شولی دا کھیر پچیندے ہن، مکھݨ شکھݨ بݨ پوے ہا، کوئی چونڈھی کھن پیراں کوں کھویندے ہن چا۔ جݙݨ دا سارے نال حساب کرݨا شروع کیتے وے تاں اللہ دی قسم نصیب تہاݙی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ چس مچی ودی ہے۔ خدا دی، اڳے میرے خیال دے ہک ککڑ کوں انڈیاں دے اتے ٻلہاویں نا، تے میرے خیال دے 20، 25 ٻچے ڄیندی ہئی۔ وادیاں نے ہک یارھی والے دے ناں دا۔ جی، جی، جی۔ ہک یارھی والے دے ناں دا، ہک بابے فرید دے ناں دا، ہک خواجہ غلام فرید سئیں دے ناں دا۔ جی۔ ول ہک چلو ٻیا کجھ ݙکھ سکھ واسطے کوئی سکے شکے متن آ ونڄن۔ جݙاں دا سارے نال حساب کرݨا شروع کیتے وے، ایمان نال گدڑ چیندے کھڑے۔ ہیں، اڄ ہی تہاݙے تے وقت تھیوے، ایمان نال کوئی ساݙے ناں دا کوئی کھڑا ہو چا، ساݙے پیراں دے ناں دا کھڑا ہو چا۔ ٻیا ہی کجھ نہ، چلو ایویں ودے رہسن، اساں ݙیکھ تے ٹھردے رہسن۔ نعرہ تکبیر، ہتھ چا تے نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ اللہ اکبر، اللہ۔ سرکار دے صحابی ہن، حضرت زاہر بن حرام۔ جی۔ دیہات وچ رہندے۔ جی۔ کھیتی باڑی کریندن، سبزی کریندن۔ جی۔ جیڑھی تازی سبزی لے ونڄے نبی کوں ݙیندن۔ جیڑھی تازی سبزی لاوے، تازی چݨے نبی سئیں کوں، تازی چݨے نبی سئیں کوں۔ سبزی دا موسم ڳیا مک۔ جی، اللہ اکبر۔ دکان والے کول شہر وچ آ ڳئے۔ آپ نے فرمایا، سائیاں کول ویندا پیاں، اڳے تاں خالی ہتھ نہ ویندا۔ اڄ آقا کریم دی پاک بارگاہ وچ ویندا پیاں، خالی ہتھ ونڄاں، عزت گوارا نہیں کریندی۔ ایویں کر، ادھاری ݙے چا، ول جیلے میݙی فصل لہہ پوسی ول تیکوں ݙیساں۔ آپ فرمیندے نے، ہک ݙیہاڑا ہی، ݙوجھی ݙیہاڑا ہی، تریجھی ݙیہاڑا گھن تے ڳئے۔ سرکار دی ذات پاک بازار وچوں جو گزرے، دکاندار نبی سئیں دی پاک بارگاہ وچ عرض کیتا، یا رسول اللہ، جیڑھی تازی سبزی ہے، تریجھی ݙیہاڑے تہاݙے کول ویندی کھڑی ہے۔ میں تاں ولا آخر تازی والا بندہ ہاں۔ ذرا پچھلا کیا کھاتا سدھا کرو چا، ولا کو نویں سبزی۔ اللہ اکبر۔ سرکار دی ذات پاک فرمایا، تیݙے کول تاں کنا سبزی میں کائنی گھدی۔ عرض کریندے، یا رسول اللہ، تہاݙا دیہات والا صحابی نہیں ظاہر؟ انہاں آکھیا، جی ہاں۔ فرمایا، تہاݙا ناں گھن تے سبزی تہاکوں ݙیندا کھڑے۔ نبی سئیں فرمایا، تیݙے کول گھن ویندے؟ جی۔ انہاں آکھیا، جی ہاں۔ آکھیا، او تاں کریم ہن۔ بے شک۔ آکھیا، او تاں لجپال ہن، امت دے غمگسار ہن۔ سرکار دی ذات پاک فرمایا، ایویں کریں، جیلے ظاہر آوے، جھݨکا نہ ݙیویں، منگے ݙیویں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ آپ فرمیندے، جیلے سائیں دی پاک بارگاہ وچ حاضر تھئن، جلدی نال سبزی ݙتی نے، میرے پاک نبی دی ذات پاک فرمایا، ظاہر؟ میں کہیا، جی۔ آپ نے فرمایا، ونڄ دکان والے دا کھاتا تاں سدھا کر۔ اللہ اکبر۔ آپ فرمایا، دل وچ پیا آہدا، دکان والا ابال کھائے۔ اللہ اکبر۔ آپ فرمایا، دل وچ آکھ تے ول میں ٹر پیاں، جیلے ڳیاں میں کہیا، اڄ نبڑ ڳئے۔ اساں تاں تیکوں 6 مہینے تھی ڳئے سبزی ݙیندے کھڑے۔ اللہ اکبر۔ اساں کنا تیرے کول حساب کتاب دا نہ پچھے، جے ترائے ݙیہاڑ اساں تیرے کول چا گھدی ہے، تاں سائیاں کوں ݙس ݙتے۔ اللہ اکبر۔ آیا، اللہ اکبر۔ کریماں کوں ݙس ݙتے۔ اللہ اکبر۔ آپ فرمیندے، جیلے میں سائیاں دی پاک بارگاہ وچوں تھی تے دکان والے کول ڳیاں، قربان تھی ونڄاں سائیں توں، آپ جو اڳوں ٹرن، میرے سائیں پچھوں ٹر۔ اللہ اکبر۔ دکاندار نبی دے چہرے کوں تکیندا کھڑے، قربان تھی ونڄاں مصطفیٰ دے اخلاق حمیدہ توں۔ آقا دی ذات پاک انگل دا اشارہ کر تے ہوٹھاں دے اُتے فرما تے فرمایا، ظاہر دے سامݨے نہ پیا ٻولیں کہ محمد آ ڳئے۔ ہائے ہائے، سبحان۔ ظاہر سائیں دی کنڈ آئی، میرے محمد دا سینہ۔ ہائے ہائے۔ حضرت ظاہر سائیں جیلے کنڈ کر تے کھڑے ہن، حضرت ابوبکر صدیق کٹھے ہن، آقا دی ذات پاک نے ظاہر دی اکھیں تے ہتھ چا ݙتا، ہتھ ݙے تے سرکار دی ذات پاک نے فرمایا، صدیق جی، فرمایا، ظاہر کول پچھاں، تیری اکھیں تے ہتھ کیوں ݙتی؟ ہائے، سبحان۔ آپ فرمیندن، میکوں قسم ہے اس ذات دی جیندے قبضہ قدرت وچ میری جان ہے، میکوں نہیں پتہ کون ہے۔ آپ فرمیندن، بس ایݙوں ظاہر آکھے میکوں نہیں پتہ کون ہے، مگر ایویں پچھاں پیر کریندا ہے، جتھاں سائیں دا سینہ ہے، ظاہر دی کنڈ اتھائیں ہے۔ آپ فرمیندن، ایویں سائیں دے سینے نال کنڈ مسلیندے کھڑن تے جسم ملیندے کھڑن تے چس چیندے کھڑن تے لذت حاصل کریندے کھڑن۔ آپ فرمیندن، جیلے میرے سینے وچ پوری ٹھنڈک آ چکی، میں بار بار پچھا، ظاہر، تیری اکھیں تے ہتھ کیوں ݙتی کھڑے؟ آخر کار ظاہر آکھݨ لڳا، صدیق۔ انہاں آکھیا، جی۔ آپ نے فرمایا، اکھیں تے ہتھ غیر نہیں ݙیندے، کوئی اپݨے۔ اپݨے ݙیندے۔ واہ، واہ۔ آپ فرمیندن، میں نبی دی پاک بارگاہ وچوں اجازت طلب کر تے پچھا، ظاہر، تیکوں پتہ پہلے کینا لڳا ہئی، تیری اکھیں تے ہتھ کیوں ݙتی کھڑے؟ آپ فرمایا، اللہ دی قسم ہے، میکوں پتہ لڳ ڳیا ہئی۔ آپ فرمایا، ہوں ویلے کیوں نہ ݙسا ہاوی؟ واہ، واہ۔ آپ نے فرمایا، کافی دیر دے بعد کیوں ݙسا ہاوی؟ آپ فرمایا، کافی دیر بعد تہوں ݙسام، آقا دا پاک فرمان ہے، جیندے جسم نال نبی دا جسم لڳ ونڄے، اوندے تے جہنم دی بھا حرام ہے۔ میں کہیا، ظاہر، اڄ تیری قسمت کوں چار چاند لڳ ڳئے۔ اڄ ہوں سینے نال اپݨی کمر مل، جیڑھے سینے تے قرآن آندے۔ واہ، واہ، واہ۔ اور جتھاں رب دی ذات پاک دا کلام آندے، ألم نشرح لك صدرك، واہ۔ ووضعنا عنك وزرك، الذي أنقض ظهرك، ورفعنا لك ذكرك، فإن مع العسر يسرا، إن مع العسر يسرا، فإذا فرغت فانصب، وإلى ربك فارغب۔ آپ فرمیندے، جیلے سائیں دے سینے نال سینہ لایوم، آقا کریم دی ذات پاک نے فرمایا، ظاہر؟ میں کہیا، جی۔ سرکار دی ذات پاک فرمایا، تیرے اُتے رب نے جہنم دی بھا حرام کر۔ واہ، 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 کیا بات۔ جیندے سینے نال نبی سائیں دی کنڈ لڳے اور جیندی کنڈ نبی دے سینے نال لڳے، واہ۔ اوندے تے تاں جہنم دی بھا حرام ہووے، تے جیڑھا خون ہی محمد دا۔ ہائے ہائے، کیا بات ہے۔ اللہ اکبر۔ تے سرکار دی ذات پاک نے ارشاد فرمایا کہ جس وقت اتنا کوئی جملہ ارشاد فرمایا کہ صبر کر تے نماز پڑھ۔ عورت آہدی، میں اپݨے گھر دی طرف ویندی پئی ہم، میں کہیا چلو پہلے صدیق اکبر دے گھر تاں ونڄوں۔ واہ، واہ۔ آپ فرماندے، جو ہی میں صدیق اکبر سئیں دے گھر وچ ڳئی ہاں تاں آپ اوں ویلے اپݨے گھر دے اندر موجود ہن۔ بس میکوں ݙٹھے نے، اپݨی گھر والی کوں فرمائے نے، پچھ اے عورت کون ہے؟ آپ دی خدمت وچ حاضر تھی تے جیلے پچھن، کتھوں آئی ہیں؟ میں کہیا حضور دی خدمت وچ آئی ہاں تے خواب دی تعبیر پچھݨ آئی ہاں۔ آپ نے فرمایا، کیا خواب ݙٹھے؟ فرمایا، خواب ݙٹھے گوشت دا لوتھڑا میݙے گھر وچ آ پئے، تعبیر تاں ݙسو چا۔ واہ۔ اڳوں سیدنا صدیق اکبر سئیں فرمایا، اے ݙسا، تیݙا گھر والا گھر ہے یا ٻاہر کماوݨ ڳیا؟ اللہ۔ اللہ اکبر۔ آپ فرمایا، حضور کماوݨ ڳیا ودے۔ آپ نے فرمایا، ونڄ، خوش تھی، تانگھ رکھ، رات دے کہیں ویلے آ ویسی۔ واہ واہ، کیا بات ہے۔ ہائے، ہائے، ہائے۔ کیا بات ہے، کیا بات۔ سبحان اللہ، تہاݙی توجہ دا طالب ہاں، بس۔ جی، جی۔ ہک دفعہ ول توجہ کرو۔ آپ نے فرمایا، ونڄ خوش تھی۔ سرائیکی دا آکھݨا، تانگھ رکھ، رات دے کہیں ویلے آ ویسی۔ واہ واہ۔ آپ فرمیندے، بس ایہو کجھ جیلے سݨیم، ہݨ انداز ݙو ہئی۔ کیا؟ آپ نے فرمایا، اݙوں سرکار دی ذات پاک نے ارشاد فرمایا ہئی، ونڄ صبر کر تے نماز پڑھ۔ ایݙوں آقا کریم دے غلام صدیق اکبر ٻیٹھے فرمیندے، ونڄ خوش تھی تے تانگھ رکھ۔ اݙوں نبی سائیں فرمایا کہ ایویں کرو تساں صبر کرو تے نماز پڑھو۔ ایݙوں آقا دی ذات پاک دے غلام ٻیٹھے فرمیندن، خوش تھی تے تانگھ رکھ، ہݨ کیا کراں؟ جی۔ آپ فرمیندن، پہلے ول ایویں کریساں جیویں نبی آکھے، ول اونویں کریساں جیویں صدیق آکھے۔ اللہ اکبر۔ آپ فرمیندن، گھر وچ پہنچیا، جیلے گھر دے اندر پہنچیا تاں صبر ہی کیتے، نماز ہی پڑھی تے خوشی تھیندی ٻیٹھی تے تانگھ ہی رکھی۔ رات دا ڈھیر سارا پہر جو گزرے، کنڈی جو کھڑکی ہے۔ واہ واہ، کیا بات ہے۔ ایویں کنڈی جو کھڑکی ہے، دروازہ جو کھولے، گھر والا موجود ہے۔ اللہ اکبر۔ آپ فرمیندے، جیلے گھر والے کوں ݙٹھے، کمرے وچ ڳئے ہیں، ساری رات گزر چکی ہے۔ سویرے اٹھی ڳئے، سرکار دی پاک بارگاہ وچ حاضر تھئے۔ آقا کریم دی پاک بارگاہ وچ جیلے حاضر تھئے، نبی دی ذات پاک میرے کول پچھا ہے، کون ہے؟ ہائے، ہائے، ہائے۔ اچھا، ایں ڳالھ اتے میرے اتے فتویٰ لڳ سڳدے۔ جی۔ ہاں، فتویٰ لڳ سڳدے۔ چلو، جیڑھا فتویٰ او ڳالھ اتے جݙݨ لیسی، میں ول اپݨے آپ کوں سرخرو کراں چا، ول اوندے دلیل میں اللہ دے قرآن توں ݙیواں چا۔ واہ، واہ۔ اچھا، کیا نبی سئیں پچھا ہے، کیا پچھا ہے؟ پچھا۔ تے ہمیشہ پچھدا او ہے جیکوں پتہ نہ ہووے۔ اگر میں آکھاں بھئی نبی سئیں عورت کول پچھا ہے، متݨ کوئی ٻیٹھا ہویا بندہ آکھ ݙیوے، تہاݙا پیر آہدا کھڑا ہئی نبی پچھا ہئی، پچھدا او ہے جیکوں پتہ نہیں ہوندا۔ ایندا مطلب ہے نبی کوں پتہ کائنا ہئی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ایندا مطلب ہے نبی کوں پتہ کائنا ہئی۔ تاں ایندا مطلب اے تھیسی جے اگر پچھݨا لا علمی ہے تاں ول مولوی صاحب تہاݙی ایں ڳالھ دے اتوں اللہ ہی نہیں بچدا۔ اللہ اکبر۔ ول اللہ دے علم دے اتے ہی تنقید آندے، ول اللہ دے علم اتے ہی حرف آندے، ول اللہ دی ذات اتے ہی اعتراض آندے، کیونکہ اللہ ہی بعض دفعہ چیزاں بندیاں کول پچھے۔ اور اللہ کیویں پچھا ہئی؟ فرمایا، وما تلک بیمینک یا موسیٰ، موسیٰ تیرے ہتھ وچ کیا ہے؟ سبحان اللہ۔ تے جیڑھا موسیٰ علیہ السلام دے ہتھ وچ ہئی، او نکی جئی سوئی تاں کائنا ہئی، دھاڳا تاں کائنا ہئی، ککھ دا تنکا کائنا ہئی۔ اللہ دی قسم ہے، روایت وچ پڑھو، تفسیراں وچ پڑھو، آپ دے ہتھ وچ سوٹا ہئی تے 40 گز لمبا ہئی۔ سبحان اللہ۔ سرائیکی چا آہدن، ایݙا وݙا تلہڑ ہئی۔ اللہ اکبر۔ ایݙا وݙا سوٹا تے ایسا ہئی جیندی لمبائی 40 گز ہئی، مگر جیڑھا 40 گز لمبا ہئی، رب پچھے اے۔ واہ، کیا بات ہے۔ ہائے، ہائے۔ ہک دفعہ ول تہاݙی خدمت وچ عرض کرݨا چاہنا، جے اگر مولوی آکھے پچھݨا لا علمی ہے، ول اتھاں رب پچھے، مولوی اللہ دے اتے کیا کریسی؟ ایمان دا پکا نہیں رہندا، ول آکھݨا پوسی قرآن کلھا علم نال ہی سمجھ نہیں آندا۔ بعض قرآن دا علم ادب نال ہی سمجھ آندے۔ اللہ اکبر۔ تاں بعض چیزاں ایسیاں جیڑھیاں ٻیاں اللہ سئیں دی ذات پاک پچھا ہئی۔ اے جیڑھا سوٹا ہئی، کوئی چھوٹا جیہاں، وݙا سارا سوٹا ہئی، 40 گز ہئی۔ موسیٰ علیہ السلام جیلے کلھے ٹردے ہن، آپ ایویں اڳوں کرے نا چا، اے چمکدا ہئی۔ ول جݙݨ کلھے ٹرے نا، اے آپ نال ٻٹاں لیندا ہئی۔ ول تریجھی بات اے ہے، جݙݨ آپ جنگل اچ ونڄن ہا تے اتھاں کوئی گھاٹا درخت نہ ہووے ہا تے آپ تھکے ودے ہوون ہا، سمݨا چاہون ہا، ایں سوٹے کوں زمین اچ گڑیندے ہن، گھاٹا درخت بݨ ویندا ہئی، ولدا جو پٹیندے ہن، سوٹا ہوندا۔ اللہ اکبر۔ بندے آپ دی خدمت اچ آ ڳئے، تریہہ لڳی، پاݨی پلاؤ۔ ول آپ پاݨی نلکے چوں، ٹیوب ویل چوں، آبشار چوں، کھوہ چوں کائنا بھریندے ہن، اوں سوٹے کوں موندھا کرن، وچوں پاݨی نکل آندا۔ اللہ اکبر۔ ڈھیر سارے بندے ہن، انہاں دے ڈھڈ درد پئے ڳیا۔ انہاں آکھیا، سوٹا اتنا کمال والا ہے، کہیں ویلے ٻلیندا ودا ہوندے، کہیں ویلے گھاٹا درخت بݨ ویندے، کہیں ویلے چمکدا ودا ہوندے، تے کہیں ویلے تریسیاں کوں پاݨی ودا پلیندا ہوندے۔ ایویں کرو، ایہو سوٹا چا نہ ہو۔ پر ڈھیر سارے بندے ہوندے۔ ہائے، ہائے، ہائے۔ ڈھیر سارے بندے ہوندے، ول چیزاں کوں ݙیکھ تے ول برداشت شرداشت نہیں کر سڳدے۔ ایویں کرو، ول ایکوں چا نہ ہو۔ خیال کیتا کرو، جے اگر اتھائیں پکڑی پیو ہے، اپݨا نک ہی مک ویسی، پچھلے دے نک ہی مک ویسن۔ خیال کرائے، رب دی ذات پاک فرمیندے، میں رب دی ذات اپݨے بندے دا پردہ ہوں ویلے فاش کرے نا، جݙݨ او حد توں زیادہ ٹپ۔ شالا کرے او وقت نہ آوے، شالا کرے او وقت نہ آوے۔ گناہ گار ہوں، پر اللہ کرے محمد دے گستاخ نہ ہوں۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ 40 بندہ نہ ٹرا، 100 بندہ ٹر پیا سوٹے کوں چاوݨ واسطے۔ 50 بندے ہتھ کوں اݙوں پاتا، 50 ہتھ کوں اݙوں پاتا، سوٹے کوں چھوڑن پر سوٹا نہ چھوڑے۔ اللہ اکبر۔ سرائیکی، سوٹے کوں چھوڑن پر سوٹا نہ چھوڑے۔ حتیٰ کہ 100 بندہ جو ݙنگا تھی تے کھڑا، ساری رات ݙنگا تھی تے ہی کھڑا۔ پتہ نہیں کوئی 45 دے زاویہ آہدن یا پتہ نہیں 95 دا زاویہ آہدن۔ بس ایویں کٻے تھی جو کھڑے، سوٹے کوں چھوڑن، سوٹا نہ چھوڑے، سوٹا چھوڑے تے سوٹے کوں او نہ چھوڑے۔ بس ایں حالت تے جو کھڑے۔ سویرے موسیٰ علیہ السلام ٻکریاں چھیڑݨ ویندے ہن، آون جو سہی سوٹا چاوݨ تاں بندے کھڑے۔ آپ فرمایا، خیر ہے، کیوں کھڑے وے؟ او آکھے، سوٹا نہیں پیا چھوڑیندا۔ آپ نے فرمایا، آئے کس واسطے؟ او آکھے، چاوݨ۔ آپ فرمایا، ہر کہیں کول چودے؟ توجہ کائنی یار۔ فرمایا، ہر کہیں کول چودے؟ او آکھے، کیوں؟ آپ نے فرمایا، جے ہر کوئی چاوے ہا تاں چا تے چلا ونڄے ہا، ایں سوٹے کوں جݙݨ ہی کوئی چیسی، رب دا نبی چیسی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، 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 لبیک یا رسول اللہ۔ اور سوٹے دا کتنا کمال ہے، وإذ استسقى موسى لقومه فقلنا اضرب بعصاك، فانفجرت منه اثنتا عشرة عينا قد علم كل أناس مشربهم كلوا واشربوا من رزق الله ولا تعثوا في الأرض مفسدين۔ محنت اساں کھڑے کرینے ہیں، ایویں ذری ہوٹ تاں تساں ہی پھرکا ہو۔ اللہ دی قسم ہے، اساں جیݙا ہی رتا لال قرآن پڑھدے ہیں، ثواب والی تہاکوں زیادہ۔ اساں ماراں اساں کھانے ہیں، کھلے اساں کھانے ہیں، سکے ٹکر اساں کھانے ہیں، دال پاݨی اچ ابلی اساں پینے ہیں، تتے پھر تے اساں سمدے ہیں، حبس اچ اساں ٻہنے ہیں، استاداں دے ݙنڈے شنڈے اساں جھلینے ہیں۔ اٹھ ݙیہاڑاں تک گھر توں ٻاہر اساں ودے رہنے ہیں۔ 18 سال اساں محنتاں کر تے جیلے تہاݙے کول آ تے ریت دے ٹبے دے اتے قرآن پڑھدے ہیں، ساکوں ثواب سنتاں دا تھیندے، تہاکوں فرضاں دا ثواب۔ تہاکوں آ ٹھوکے تاں نہیں میں ٻولیندے۔ کوشش کیتا کرو جے سائیں دے ذکر وچ آئے کرو نا، ذری الائے کرو، ذری ٻولے کرو۔ میرا مزاج کائنی ٻلواوݨ دا، مگر میں کوشش کرینا جتھاں محمد دے غلام باذوق تھی تے ٻیٹھے ہوئے نا، اللہ دی قسم ہے تاں پڑھݨ دی چس آندی ہے تے سݨݨ دی چس آندی ہے۔ ہݨ ہک دفعہ ول عرض کراں چا، وإذ استسقى موسى لقومه، جݙݨ موسیٰ علیہ السلام کول پیاسی لوک آ ڳئے، عرض کریندن، حضور تہاݙے کول ہے۔ فرمایا، کیا کرݨ؟ فرمایا، تریہہ لڳی۔ آپ فرمایا، ول تریہہ لڳی، ول کیا کرݨا ہے؟ فرمایا، پاݨی پلاؤ۔ اللہ دی پاک بارگاہ وچ حضرت سیدی موسیٰ علیہ السلام عرض کیتا، اللہ پاݨی پیوݨا چاہندے ہن۔ رب دی ذات پاک فرمایا، بعصاك، ہائے ہائے، تیرے ہتھ سوٹا ہے نا؟ انہاں آکھیا جی ہے۔ فرمایا، الحجر، مار پتھر دے۔ آپ نے فرمایا، لے پتھر تے مارا، ول کیا تھی؟ فرمایا، فانفجرت منه اثنتا عشرة عينا، جے 12 چشمے پاݨی دے جاری نہ کراں، محمد عربی نہ۔ ہݨ اتھاں ڈھیر سارے مفسرین کرام ݙاڈھاں دیاں ڳالھیں بیان کریندن۔ آپ فرمایا، اللہ سئیں نو چا پیدا کریا، نو کھوہ چا ݙیویا، 12 چا ݙیویا، 14 چا ݙیویا، 16 چا ݙیویا۔ اے رب دی ذات پاک نے 12 چشمے کیوں ݙتے؟ نہ 12، 10 ݙتے، نہ 11 ݙتے، نہ نو ݙتے۔ آپ نے فرمایا، اصل دے موسیٰ علیہ السلام دی قوم دے قبیلے ہن 12۔ ہر قبیلے والا دے جیویں کھوہ وکھرا ہووے نا، ایویں میݙا مربع ہی وکھرا ہووے، جیویں مربع جیویں میݙا مربع وکھرا ہووے، میݙی ٹیوب ویل we وکھری ہووے۔ میں ول ایݙا نک والا تھی تے اوندے کول پاݨی گھنݨ واسطے ونڄاں، اتے او ݙیوے نہ ݙیوے۔ رب تعالیٰ دی ذات پاک فرمایا، چلو، میں رب دی ذات پاک دا وعدہ ہے، تہاݙے قبیلے ہی وکھرے، تہاݙے کھوہ ہی وکھرے۔ اللہ دی قسم ہے، موسیٰ اپݨی 12 قبیلیاں کوں ہک کھوہ تے جمع نہیں کر سڳے۔ قربان تھی ونڄاں محمد دی تربیت، قربان تھی ونڄاں آقا کریم دے اخلاق توں، قربان تھی ونڄاں مصطفیٰ کریم دی ذات پاک توں۔ اڄ وی اگر کوئی بندہ چاہندے کہ مشرق توں رکھ کے مغرب تک، شمال توں رکھ کے جنوب تک ساݙی دشمنی چلدی پئی ہے ہندوستان نال، مگر ہندوستان دے بندے ہی مکے وچ ہوون، پاکستان دے بندے ہی مکے چ ہوون، جتھاں ہندوستانی پاݨی زمزم دا پیندے کھڑے سن، پاکستانی پاݨی اتھاؤں پیندے کھڑے ہن۔ اڄ میں تیرے کول پچھݨا چاہنا، موسیٰ 12 قبیلیاں کوں ہک کھوہ تے کٹھا نہیں کر سڳا، میرے مصطفیٰ دی تربیت توں صدقے تھی ونڄاں، کالے اتھائیں کھڑے پیندن، گورے اتھائیں کھڑے پیندن، بیشے بیشے اتھائیں پیندے کھڑے ہن، کالے دھوئیں اتھائیں کھڑے پیندن۔ حضور وجہ کیا ہے؟ فرمایا، اے تربیت میرے محمد۔ تاں آپ نے فرمایا، کس واسطے ویندے پئے وے؟ میں چھوٹے چھوٹے واقعات جیڑھے کریندا کھڑاں، پورا اللہ کرے پورے تھی ونڄن۔ انہاں کہ کیوں بھڄدے پئے وے؟ انہاں کہ پتھر اچوں ݙاچی کڈھیسی کائنا، کلمہ۔ پتہ نہیں ٻیٹھے ہیوے یا کائنا۔ پر کلمہ پڑھسوں کائنا۔ انہاں کہ بھلا پتھر اچوں ݙاچی نکلدی؟ انہاں کہ نکلدی نہیں، پر نبی آکھے جݙاں رکدی نہیں۔ انہاں کہ چلو چاؤ پتھر۔ او جیلے پتھر چا تے آئے، حضرت صالح علیہ السلام کول، آپ دی خدمت اچ آ کے پتھر چائے۔ آپ نے فرمایا، ول ایویں کرو، ول اگر کریندے ہیوے، پتھر اچوں ݙاچی کڈھیندے ہیوے، ساݙا ہک ٻیا مطالبہ ہے۔ آپ فرمایا کیا؟ فرمایا، تساں اکھ نال نہ ݙیکھو، اگر تساں اکھ نال ݙٹھا چا تاں پھٹ ویسی، پر ایندے چوں ݙاچی نکل آسی۔ اساں آہدے ہیں تہاݙی کنڈ دے پچھوں رکھدے ہیں چا، نہ ݙیکھسو، نہ پھٹسی، نہ ݙاچی نکلسی۔ آپ نے اللہ دی پاک بارگاہ چ عرض کیتا، اللہ ول پھرے کھڑے۔ او آہدے کھڑے، کنڈ دے پچھوں رکھدے۔ اللہ دی ذات پاک نے فرمایا، اے سوہݨا صالح، انہاں کہ جی، فرمایا، کنڈ ہی تاں تیݙی ہے۔ ہائے، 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 سبحان اللہ، کنڈ ہی تاں تیݙی ہے۔ مولا کیا؟ رب دی ذات پاک فرمایا، منہ ہر کوئی سنڄݨیندے۔ منہ ہر کوئی سنڄݨیندے، پر چیز چنڳی اوہا ہوندی جیڑھی کہیں دی کنڈ۔ اللہ اکبر، کوشش کیتا کرو، ہوٹل تے ٻیٹھے کرو نا، گلے نہ کیتے کرو، کنڈ سنڄاݨی کرو۔ گھر وچ دیرے تے ٻیٹھے کرو تاں گلے نہ کیتے کرو، کنڈ سنڄاݨی کرو۔ آقا دی ذات پاک ارشاد فرمیندے، جیڑھا گلہ ٻیٹھا کریندا ہوندا ہے، ایویں سمجھے سکے بھرا دا گوشت ٻیٹھا۔ واہ، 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 واہ۔ کوشش کیتا کرو، زبان کوں جݙݨ وی الایا کرو، گلہ تھیندا پیا ہوئے، اٹھی تے چلا ڳیا۔ گلہ کݙاں نہ کراہے۔ آقا دی ذات پاک فرمیندے، جیڑھا کہیں دا گلہ کریسی، کل قیامت والی ݙینہاڑ اپݨیاں نیکیاں اوکوں ݙیسی۔ بھئی ݙساؤ تاں سہی، اساں سارا کجھ عمل کروں تے اگر اوں شخص دا ناں اپݨی زبان تے گلے دے اتوں کروں چا، ول تاں نیکیاں اوکوں ݙیوݨیاں پوسن۔ حضرت بایزید بسطامی کول ہک بندہ آ ڳیا، عرض کریندے، حضور میں فلاݨے چوک اچوں لنگھا، تہاݙا گلہ تھیندا پیا۔ آپ فرمایا، توں بندے کوں سنڄاݨدیں؟ انہاں آکھیا، جی ہاں۔ آپ میں کڈھے پیسے 500 روپے دے، اوکوں چا ݙتا، فرمایا، ونڄ اوکوں ݙے۔ انہاں کیوں، تہاݙا گلہ ٻیٹھا کریندا، تساں پیسے ٻیٹھے ݙیندے۔ آپ فرمایا، میکوں نیکیاں ݙتن، میکوں پیسے ہی نہیں۔ انہاں کہ نیکیاں کیوں ݙتن؟ آپ فرمایا، جیڑھا مومن مومن دا گلہ کریندے، سمجھو او اپݨیاں نیکیاں اوکوں ٻیٹھا ݙیندے۔ او چیز میکوں ݙیندا ٻیٹھے، جیڑھا کجھ میݙے کول ہے، میں اوکوں ݙیساں۔ ہیں، تاں کوشش کیتا کرو، زبان توں گلہ نہ کیتا کرو۔ آپ نے فرمایا، چلو ایویں کرو، کنڈ دے پچھوں رکھو۔ اللہ اکبر۔ یا نبی، ایویں کنڈ دے پچھوں رکھائی تے اللہ دی پاک بارگاہ وچ عرض کریندے، اللہ ہݨ کیا کریساں؟ اڄاں پتھر رکھیندا ودا ہئی، وچوں ݙاچی نکلی۔ پتھر پھٹا، وچوں ݙاچی نکلی، ڳبھݨ ہئی، جیلے ٻاہر آئی، ویا پئی، ݙتوسی توڑ۔ اللہ دی ذات پاک نے فرمایا، والشمس وضحاها، والقمر إذا تلاها، والنهار إذا جلاها، والليل إذا يغشاها، والسماء وما بناها، والأرض وما طحاها، ونفس وما سواها، فألهمها فجورها وتقواها، قد أفلح من زكاها، وقد خاب من دساها، كذبت ثمود بطغواها، إذ انبعث أشقاها، فقال لهم رسول الله ناقة۔ سبحان اللہ۔ اے ناقہ آہدن ݙاچی کوں۔ اللہ دی ذات پاک فرمایا، خیال کراہے، اے جیڑھی ݙاچی پتھر اچوں نکلی ہے، کہیں دی کائنی، اے ݙاچی میں رب۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شیخ عبدالقادر جیلانی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ سبحان اللہ، ایندا مطلب ہے نعرے جیندا ناں گھدا ڳئے۔ ہائے ہائے۔ ایندا مطلب ہے بھئی ایندا ناں ہی سݨا۔ ہائے ہائے۔ سبحان اللہ۔ اللہ اکبر، اللہ اکبر۔ بڑے چلاک ہوندن، بڑے چلاک ہوندن، نعت خواں بڑے چلاک ہوندن۔ ساکوں آہدن، اے ڳالھ سݨاویں نا، اے ڳالھ سݨاویں نا۔ او ایں وجہ واسطے آہدے کھڑے ہن تاکہ جتی دیر ایندے کول ڳالھیں سݨی رکھسوں، کھڑا نہ رہسی۔ تے صدقے تھی ونڄاں تہاݙے توں، 11 وڄے دا سݙے سے۔ اللہ کرے تہاݙے پاݨی دے، تہاݙا وارا میݙے پاݨی دے اتوں ہووے۔ اللہ کرے پہلے میݙا وارا ہووے تے بعد تہاݙا وارا۔ تے تہاݙے پاݨی چوں میں پاݨی پی ونڄاں۔ تاں کجھ کہنا۔ تاں کجھ نہ تھیسی، تیݙی مزار ٹکے تے بݨسی۔ تہاݙا پاݨی والا وارا ہووے تے میں تہاݙے ٹائم وچوں پاݨی پی گھناں، تہاکوں کجھ تھیندے؟ جے ساݙا ٹائم چلدا پیا ہووے تے تساں تشریف نہ گھن آؤ، ساکوں ہی کجھ تھیندے۔ ہاں، میں تاں تساں اٻالے۔ شادیاں دی محفل ہووے، کنجر تھیندے پئے ہوون، بندے ماندے، میلاد ہووے، بندے آندے۔ خدا دا ناں ہے، بدلو کجھ اپݨے آپ کوں بدلو۔ او صبر آلیو۔ ہاں، میں ہک ݙو دفعہ چکر ول لیندا تاں وداں، شاہین کوں آہدا تاں وداں۔ ہاں، آہدا وداں، ہک ݙو دفعہ میکوں ایویں آ تے ذری سپرے کروا چا۔ سڈھیاں منڈھیاں ول تھی آئی ہیں۔ چلو ٻیا کجھ نہ، پولوٹرین تھی تاں مہانگی ڳئی ہے۔ ایویں ہک دفعہ ذری سپرے مپرے کروا چا، انشاءاللہ قرآن حدیث والی جے سپرے آ ڳئی نا، بیماریاں شماریاں مک ویسن۔ ڳالھ کیتا کرو، شادی تے نہ کنجر سݙے کرو، نہ کنجریاں سݙیاں کرو۔ جے اگر تہاݙے کول ہے نہیں پیسے تاں کوئی مسیت چا بݨواؤ، کوئی مدرسہ چا بݨواؤ۔ رب دی ذات پاک تہاکوں سوہݨے سوہݨے، اللہ دی قسم ہے، تہاݙی جیلے اساں حالت ݙیہدے، تہاݙے کول پچھدے چوکھا رقبہ ہے؟ میں نے ݙو مربعے دا ہے۔ تے بندہ جیلے تہاݙے کپڑے پاتے ݙیہدے، خدا دی دل کیتے بندہ زکوٰۃ تہاکوں ݙے۔ نہ ستھرا پاتا، نہ ستھرا پاتا نصیب ہے، نہ ستھرا کھادا نصیب ہے۔ کوئی نصیب کائنی۔ تھاݨے تے تو مڈی ݙیندا کھڑے، اُݙے پراں مڈی ݙیندا کھڑے، اُݙے پیسے ہی لٹائی کھڑے۔ تے نہ ستھرا کھا سڳدے، نہ پی۔ شالا نصیب ہی ہووے تاں۔ تے سانجھا ٻنا وکدا پیا ہووے، پلاٹ وکدا پیا، کوئی ٹھپی لیندا ݙے۔ تے اپݨی حالت اٹھ اٹھ ݙیہاں تک داتی نہ بندہ دل ہی نہیں تھیندا ڳکی پاوݨ۔ جیڑھا شودا ہاں نال ہاں لیندا پیا، او 1122 دی مشین تے چڑھدا۔ خدا دا ناں ہے، ستھرا کھاؤ، ستھرا پاؤ، ٹھوک نہ رہو۔ کھاؤ، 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 کفن بچاؤ۔ کھاؤ، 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 کفن بچاؤ۔ شالا کرے نصیب ٹھیک ہو۔ خدا دی قسم ہے، ڈھیر سارے بندے شکایت بھی دھمے۔ میں انہاں کول پچھدے، وہ گھیو کیڑھا کھاندے ہو؟ فیضی مہدی۔ ہاں، گھیو فیضی مہدی کھاؤ تے والو ڈاکٹراں کوں پیسے پاؤ۔ او ستھرا کھاؤ۔ مرݨ دے بعد تھال فروٹاں دے بھر تے رکھسن ختم دے، نہیں جیندے آپ کھاؤ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اساں آسوں پیر کھٹ بسترے چا تے، او چلے، تساں خوش ہو، ابا جنت ڳئے ہو۔ اے پتہ کائنی پیر آپ ہی ٹنگے ودے۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ جیتے رہو، جیتے رہو۔ عمر دراز۔ جیتے میں پھرے نے خسریاں تے کنجریاں کوں پھرے نے۔ کہتے دیا دین تک۔ مسجد جو بݨی کھڑی، اساں جو آکھے سیمنٹ دی بوری ݙے، اُݙے کہیں نہیں ݙتی۔ اللہ۔ اُݙے 20,000، 40,000، جی۔ او ایݙی وݙی شادی کے، میں پتر دبئی ہے۔ چوکھا خرچہ تے ہوں، الحمدللہ، میں چس مچی ہے۔ 10، 12 لکھ روپے دی میں ہک رات وچ اُݙ ڳئے۔ میں کہا، مبارک ہووے۔ جیویں آئن ڳئے اونویں۔ ہائے ہائے۔ اللہ اکبر۔ جیتے رہو حضور۔ تے اساں مولوی نکاح پاوݨ جو ونڄوں، فریدی جو آکھے نکاح پاوݨ آندا پیاں، ول میکوں 3500۔ مولوی بھاؤ بولی کو توں 3500۔ جیڑھا ݙو چیزاں کوں حلال کرویندا پئے، اُݙے حساب ہے۔ جیڑھا ساری رات لعنت وسوا ڳئے، اُݙے حساب ہے۔ نہ نچایا کرو کنجر تے نہ نچایا کرو کنجریاں۔ اے کنجری کون ہے؟ عورت۔ معاشرے دے اندر عورت چار ناواں نال پکاری ویندی ہے، ماں دے ناں نال، دھی دے ناں نال، بھیݨ دے ناں نال، ذال دے ناں نال۔ جیڑھا گھر وچ کنجری کھڑا نچیندے، میکوں ݙساوے کیا سمجھ کے نچائیے؟ بھیݨ، دھی، ماں، بیٹی۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ جی۔ تہاکوں ایݙے پیارے لڳدن تاں نکاح دے موقع تے سݙو انہاں کنجر کوں تک نکاح پڑھا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ شریعت سے تہاکوں صرف 5 منٹ نظر آندی ہے، او نکاح دے موقع تے، اڳے پچھے شریعت کوئی نہیں۔ اللہ اکبر۔ کلمہ نبی دے پڑھدے وے، طریقے شیطان دے اپݨے دے۔ جی، جی۔ کتھوں دے مسلمان ہیں اساں؟ جی۔ اقبال بیٹھا روندے، شاکر شجاع آبادی روندا بیٹھے۔ جی۔ پڑھے رحمان دا کلمہ، بݨے شیطان دا چیلا، منافق توں تاں بہتر ہے کافر نہ رکھا چھوڑ۔ واہ، واہ، واہ۔ اللہ اکبر، اللہ اکبر۔ جیندے پتر دی شادی تے کنجر تے خسرے کھڑے نچدن، خدا دی قسم، کوئی سویرے چھیاں کلمہ نہیں آندا۔ اے جیڑھے گھوٹ بݨدے، سٹپڑی بݨدے، کیا بیٹھا ہوندے، اساں مولوی ایندے کول پچھدے بیٹھے ہیں، اوئے کلمہ سݨا۔ یعنی عرق وادے، تساں جی تساں پڑھو، اوئے مرے پرنیجݨ توں کیا بیٹھے، کلمہ اساں سݨاؤ۔ اللہ اکبر، اللہ اکبر۔ جیتے رہو، جیتے رہو۔ یما مسلماناں دے گھر، ریہا مسلماناں دے گھر، جوان مسلماناں دے گھر تے خاروں مسلماناں دے گھر کڈھے، ٹنگیجݨ مسلماناں دے گھر ویندا پئے، متعین کوں کلمہ ہی نہیں آندا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ تیرا نک ہی برباد کیتی ودے۔ یار میں جݨی ول ٹھڈی مشین والی کار وچ ویساں تے ول کار دا رنگ ہی کالا ہووے، گندا نہ چڑھاؤں تے۔ اللہ اکبر۔ جیتے رہو۔ خدا دی قسم ہے، میݙے ہتھ وچ کوئی نظام شظام ہوندا تاں میں چیئرمین ہوندا۔ انہیں گھوٹ موٹ جنہاں کوں کلمہ نہیں آندا، میں انہاں کوں گڈاں تے چڑھاواں۔ یار، اے پیسے شیسے نا کھلیاں دا۔ جے کوں کلمہ نہ آوے، اوندا انجام ایہو۔ صدقے، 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 صدقے۔ واہ، واہ، واہ۔ امام صاحب جیڑھا نکاح پڑھاوݨ ویندا پئے، بھنے ترٹے سائیکل تے ویندا پئے، جے کوں کلمہ نہیں آندا، او سجی سجائی گݙی تے ویندا پئے۔ واہ، او نظام آ۔ اللہ اکبر۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ابا جی، تہاݙے کول پچھیجݨے، ابا جی، تہاݙے کول پچھیجݨے، ابا جی، تہاݙے کول پچھیجݨے۔ ݙساؤ تساں ٻالاں کوں شریعت کیوں نہ سکھائی؟ ہائے ہائے۔ کل قیامت والی مارا ایہو پتر اللہ سئیں کوں آکھسی، یوم تقلب وجوہہم فی النار یقولون یا لیتنا اطعنا اللہ واطعنا الرسول وقالوا ربنا انا اطعنا سادتنا وکبراءنا فاضلونا السبیلا ربنا آتہم ضعفین من العذاب والعنہم لعنا کبیرا۔ رب تعالیٰ دی ذات پاک نے فرمایا، قیامت والی مارا پتر اللہ دی پاک بارگاہ چ عرض کرسی، میݙے پیو کول پچھ ہاں، ایں میکوں شریعت دا نہ ݙسا ہئی۔ اللہ میں تیݙی پاک بارگاہ چ عرض کرنا، وجوہہم فی النار، میݙے پیو دا منہ موندھا کر تے بھا چ۔ سبحان اللہ، صدقے، صدقے۔ سکھاؤ اپݨے ٻالاں کوں شریعت سکھاؤ، کھلے مار تے سکھاؤ، ڈنڈے مار تے سکھاؤ۔ اساں ڈنڈے کھادی ودے۔ ایہو جیہے بابے ہوراں ڈنڈے مارے، خدا دی قسم، ترے ݙینہہ وارا، چار ݙینہہ وارا، میں سدھا کہنا سمجھ، کنڈ دے باہر کیں پٹھا سن۔ اماں کہے جے ویلے تیل ملیا تے میں ہک دفعہ آکھا، میں کہیا، بھئی ایویں کرے نا۔ اماں میکوں خبردار منہ چوں لفظ کڈھے، تیری زبان کپ ڳئی۔ اے انہاں دے ڈنڈے لڳے نا، اڄ اتھوں تک آئے کھڑے۔ بے شک، بے شک، بے شک۔ کوشش کرو، ݙو لوگ ڈنڈے مارن، بخت والے ہوندے۔ جی۔ جی، جی۔ ݙو لوگ ڈنڈے مارن چا بخت والے ہوندے، بندے دا بخت رکدا نہیں، ہک استاد، ہک پیو تے ماں۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بخت والے، بخت والے، بخت والے۔ تو اڄ آپ کٹی ودے وے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ بڑا سارا ہک پاکستان دا مولوی ہے، ناں نہیں میں گھنݨا چاہندا کیتا ہے۔ اللہ دی قسم، جیڑھی تقریر کرݨ ویندے، بندے کوں مریندے، کھلے مریندے، بےعزتی کریندے۔ ہک ݙینہہ رو تے میݙے کول آ ڳیا، او پیرا ݙسا تے سہی، میں ایݙی تقریر کرینا، بندے میکوں کھلے کیوں مریندے؟ میں ہک ڳالھ پچھی، میں کہ ہک ڳالھ ݙسا چا پتہ لڳ ویسی۔ کہ کیا؟ میں کہ پیو کوں تاں کجھ نہ آکھا ہوئی جنے، ہک دفعہ تھپڑ مارا، میں کہ ہݨ چھل ودا۔ کراں گستاخی نہ کراں۔ بے شک، بے شک۔ نہ کرائے، نہ کرائے، نہ کرائے، نہ کرائے۔ اے تہاݙے رب ہن، تہاݙے خدا ہن۔ اے خدا ہے، اے خدا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کریسو نا قدر؟ کریسو نا؟ اجلے اللہ دی قسم اساں کیونکہ مؤدب لوگ تھینے، اساں کوشش کرنے ساݙے کول بے ادبی نہ تھیوے۔ اساں جلے کھٹ دے اتے کوئی کاکا ٻیٹھا ہووے، اساں اتھائیں بندے کوں پرے گھنے۔ بابا ٻیٹھا ہووے پواندی تے پتر ٻیٹھا ہووے سراندی۔ تیکوں پتہ لڳ ویندے فارغ ہے۔ اساں ہی شے توں پرے گھنے ہیں۔ جی، جی۔ ہݨ تاں ول بابا ہی دھوں کڈھی ٻیٹھا ہوندے تے پتر آہدے، اب ہݨ مچ ضروری چاوݨی میں ذری لا چا میں دھوں کڈھ با۔ آوݨ والا پچھدے پیو کیڑھا تے پتر۔ ادب جی ہوراں مدیاں چا ڳئے۔ بے شک، بے شک۔ ادب جی ہوراں مدی چا ڳئے۔ جی، جی۔ مک ڳئے ادب۔ بے شک۔ جنہاں ادب کیتن، اڄ انہاں دیاں قبراں دے رش ہن۔ اڄ انہاں دیاں قبراں دے رش ہن۔ مہر آباد پئے ونڄو رش ہے۔ جی۔ گولڑے پئے ونڄو رش ہے۔ فرید پا سبحان اللہ۔ حق فرید، حق فرید، حق فرید۔ آپ دی خدمت وچ ہک بندہ حاضر تھیا، اٹھ ݙیہاڑا تک پیر سئیں ہوراں کوں ݙٹھے رکھو، پیر سئیں ہوراں کوں ݙٹھے رکھو، پیر سئیں ہوراں کوں ݙٹھے رکھو۔ ہک جا تے نماز پڑھدے ہن، ٻئی جا تے سنتاں نفلی پڑھدے ہن، ہک جا تے نماز پڑھدے ہن، ٻئی جا تے سنتاں نفلی پڑھدے ہن۔ اٹھ ݙیہاڑا بعد پھٹک پیا، پیر سئیں، اتھاں فرض پڑھدے وے تاں سنتاں نفلی کیوں پڑھدے وے؟ آپ فرمایا، اے او جا ہے جتھاں نبی قدم رکھے۔ آپ نے فرمایا، چلو جیڑھی کوٹ مٹھن دی جا تے نبی قدم رکھے، او تاں تساں گھدا مل۔ ہݨ ساکوں دا کوئی جا ݙساؤ چا، او تاں تساں مل گھدی، کوئی ٻئی جا ݙساؤ چا جیڑھی اساں مل گھنوں۔ تہاݙی توجہ ہووے تاں میں جملہ ݙینا۔ آپ نے فرمایا، جا ݙساواں؟ انہاں کہیا، جی ہاں۔ آپ نے فرمایا، ول کوٹ مٹھن دی کیڑھی کیڑھی جا ݙساں؟ کوٹ مٹھن دی کیڑھی کیڑھی جا ݙساں کہ جتھاں نبی قدم نہ ہائے ہائے۔ ایں وجہ واسطے او ہے سلطان العارفین، اے ہے امام العاشقین۔ اتھاں جݙاں ہی کوئی ویسی محبت گھن تے ول۔ سبحان اللہ۔ اللہ اکبر، میکوں پتہ ہوندے میرا ٹائم کیویں ہوندے۔ تے میں آوݨا جتی دیر تے ہم، تساں لیٹ ہے۔ میکوں گلہ ہے تہاݙے نال۔ ایݙا وݙا نظام تہاݙے واسطے میزبان بݨاون، لنگر پہلے بݨا پیا ہووے، ہر شے وچھی پئی ہووے، تساں لیٹ آؤ۔ اڄاں کہیں دا قصور ہے۔ تساں ݙاہندے وے اپݨی رمق اچ، تے انہاں موت دے منہ اچ سفر کرݨے۔ اساں جیڑھے ڳاݙی بھڄائی ودے ہوندے نا، خدا دی قسم، اساں جیلے گھر ݙینہہ کوں پہنچ ونڄوں شام کوں، اساں آہدے اللہ ہک دفعہ زندگی ساکوں نویں ݙتی۔ کوشش کیتا کرو۔ میں کوشش کراں کہ اڄ میں اگر اے 5، 7 منٹ اتے گھن ڳیا، بلکہ میں 15، 10 منٹ اتے چلا ڳیا، اور میرے کوں پتہ ہے جی میں اڳاں میں کیویں تے پاکستان دے روڈاں دی حالت ݙیکھا۔ میں اڄ میرے خیال دے پنج چھی پروگرام ٻیٹھا ہاں۔ ݙسیندا تاں کہیں وی حالات خراب ہن۔ تے والی تحدیث نعمت دے طور تے بندے کوں ذریعے ݙسݨا ہی پوندے۔ کوشش کیتا کرو، وقت دی پابندی کیتا کرو۔ میݙی عادت صرف مک مکائی کائنی، کھاوݨ پیوݨ جن، ہک ہے وقت۔ تے جنہاں وقت دی قدر کیتی ہے، اللہ دی قسم ہے، زمانے دی قدر کر پائے۔ تساں ادھا گھنٹہ لیٹ تھئے وے، میں تہاکوں ادھا گھنٹہ لیٹ کیتا، تساں ادھا گھنٹہ لیٹ ویسو، ایندا پاݨی دا وارا ہوئے تے ٹکر نہ بدلی سڳا۔ او تاں میرے کوں پلو تے گئے۔ اڄ پیر رات ہے بھلائی رکھا۔ آمین۔ جی۔ بہت شکریہ۔